Mes élèves de deuxième année préparatoire, comment allez-vous maintenant? Dans cette vidéo, on va réviser sur les situations de notre méthode de bienvenue 2. Inch'Allah, في الفيديو ده هنراجع على مجموعة من المواقف ونتعلم ازاي نرد على المواقف. Qu'est-ce qu'on peut dire dans des situations suivantes? يعني نقدر نقول ايه في المواقف التالية. Tu demandes à ton ami d'aller à la fête. Tu demandes à ton père, يعني انت بتطلب من البير اللي هو الاب ان انت تذهب الى الحفلة. Tu dis, papa, je voudrais aller au club, s'il vous plaît. Papa, je peux aller à l'anniversaire de ton. يعني يا بابا اقدر اروح حفلة عيد ميلاد ton. بابا جو فودغي اشيتير سو ليفر اكزاكتمون اختيار الثاني بابا جو فودغي الي على انيفيرسير دو تون ان كوبان تانفيت ا اون فيت تو ناكسبت با تو دي يعني صديقك بيدعوك للايه للحفله انت هتقول ايه او تو ناكسبت با يعني انت مش موافق طب لما انت ما تكونش موافق هنقول ديزولي جي دو ترافاي يعني انا عندي عمل Tu demandes à ton ami l'occasion de la fête. يعني انت بتطلب او بتسأل زميلك عن l'occasion de la fête اللي هو l'occasion اللي هو مناسبة الحفلة. كان الحفلة دي انت عاملها بمناسبة ايه؟ LD هيقول لك à l'occasion de mon anniversaire يعني بمناسبة عيد ميلادي. Ton ami te demande la date de ton anniversaire. Ton ami, صديقك, te demande, يسألك عن la date de ton anniversaire, يعني تاريخ عيد ميلادك. Tu dis, هتقول, mon anniversaire est le 9 janvier. Un copain t'invite à une fête. صديقك بيدعوك لحفلة. Mais maintenant, tu acceptes. ولكن دلوقتي انت بتوافق. Tu dis, oui, avec plaisir, يعني نعم بكل سرور. Tu demandes à ton ami le lieu de la fête. Tu dis معنى السؤال ايه؟ Tu demandes لازم ناخد بالنا منها انت تسأل عن le lieu de la fête اللي هو مكان الحفلة. احنا هنعمل الحفلة فين؟ تمام؟ طالما سؤال يبقى انا محتاج هنا سؤال. Tu dis اقول لك la fête va être où يعني الحفلة هتكون فين؟ انما لو كان عايز اجابه كنا هنقول الاختيار الثاني لا فا اتر شي موا شي موا يعني بتكون عندي تو انفيت تون امي على فيت دو تون انيفرسير تو دي عشان تدعي شخص احنا فاكرين ازاي اسلوب الدعوه ان انا بستخدم التعبير جو تانفيت ا بلس لوكازيون يعني زائد المناسبه وبالتالي طالما انا بدعي هنا صديقي هقول له جو تانفيت ا لا فيت دو تون انيفرسير شي موا انا بدعيك لحفلة عيد ميلادي عندي في البيت. Ton ami te demande صديقك بيسألك ce que on va préparer pour la fête. يعني زميلك بيسألك احنا ممكن نعمل ايه او نجهز ايه للحفلة. تمام؟ انت هتقول له ايه on va acheter des gâteaux. يعني هنجهز الايه او هنشتري الجاتو. Tu félicites ton ami, يعني tu félicites أنت تهنئ صديقك pour son anniversaire. Tu dis يعني أنت بتهنئ زميلك بمناسبة عيد ميلاده. طيب يا ترى هتقول له إيه؟ هنقول له أكيد bon anniversaire. Ton ami t'offre un cadeau.
to دي يعني صديقك قدم لك أو قدم لك هدية، هتقول له إيه؟ أكيد طبعا هنقول له ميرسي. Maintenant mes élèves, je finis notre cours aujourd'hui. Au cours prochain et au revoir.